ایک شعر عرض کروں گا کہ آنکھوں کو میرے خواب سہانا نہیں ملتا، آنکھوں کو میرے خواب سہانا نہیں ملتا، پیروں پہ پرندوں کو ٹھکانا نہیں ملتا، میں چہرہ ادراک وہاں لایا ہوں ساگر، میں چہرہ ادراک وہاں لایا ہوں ساگر، چہروں کو جہاں آئینہ خانہ نہیں ملتا۔ آپ سب کی تعلیم کی بھرپور گونج میں دعوت خطاب دوں گا سول جج صاحب جناب سے اجازت ہے شاہ صاحب جناب سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر کریم صاحب کی موجودگی کا آپ لوگوں نے بھی فائدہ اٹھایا اور میری بھی یہ کوشش ہے کہ مجھے بھی فائدہ حاصل ہو جائے۔ ہمارے لیے اللہ پاک کی رحمت ہیں، ان کا بہت زیادہ شکریہ۔ میں بھی ان کا دل سے مشکور ہوں کہ انہوں نے وقت نکالا آپ لوگوں کے لیے۔ سوالات آپ لوگوں نے تو نہیں پوچھے، لیکن 3 باتیں ہیں سر کے لیکچر میں جو میرے ذہن میں ہیں۔ پہلی بات تو یہ ابھی سر فرما رہے تھے، اس بات کا مجھے پتہ ہے جو میں اب بتا رہا ہوں، اور ایک دوسری بات ہے جس کا آج کی تاریخ تک مجھے نہیں پتہ، کنفیشن کا۔ سر نے بتا دیا جوڈیشل کنفیشن، ایکسٹرا جوڈیشل کنفیشن۔ جوڈیشل وہ ہے جو جج کے سامنے ہو، جج مجسٹریٹ میرے سامنے بھی ہو سکتا ہے، اور کورٹ آف سیشن کے سامنے بھی اعتراف جرم ہو سکتا ہے۔ ملزم یہ کہے کہ میں حقی سچی ملزم ہوں، جو میری سزا بنتی ہے عدالت مجھے سزا دے دے۔ اب جو میرے علم میں بات ہے پہلی وہ یہ ہے کہ سر جناب سے کورٹ آف سیشن میں قتل کا الزام ہے ملزم پر۔ جب فرد جرم عائد ہوا، ملزم نے کہا کہ سر میں ہی قاتل ہوں، مجھے سزا دیجیے۔ عدالت اسے 302B میں سزا دے دیتی ہے، سزائے موت۔ اب اور سوال ہے، ابھی اسے ڈسکس کرنے کی ضرورت نہیں ہے عدالت کو سزا کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے، وہ سر ہم سے بہتر جانتے ہیں۔ فرض کیا عدالت نے سزا کر دی، اب ملزم کل کو اپیل کرتا ہے ہائی کورٹ میں، اس کی اپیل کا فیصلہ فرض کیا اپیل اس کی خارج ہو جاتی ہے، سپریم کورٹ چلا جاتا ہے۔ میرے علم میں پہلے یہ بات ہے کہ اگر ایکسٹرا یہ جوڈیشل کنفیشن اگرچہ والنٹیرلی ہے، سارے قانونی تقاضے پورے کر کے ہے، کورٹ آف سیشن میں ہو گیا، بندے کو سزائے موت ہو گئی، ہائی کورٹ میں 100% اس کی اپیل منظور ہو جاتی ہے۔ حکم یہ ہوتا ہے کورٹ آف سیشن کو کہ کیپٹل پنشمنٹ کا کیس ہے، اس لفظ کو ہمیشہ ذہن میں رکھنا ہے۔ کیپٹل پنشمنٹ کا یہ کیس ہے، اس میں آپ ایویڈنس لکھیں، پروسیکیوشن اپنا کیس ثابت کریں، اس بات کا تو ہے مجھے پتا۔ اب دوسری بات جس کا مجھے نہیں پتا، میری ساتھ سے گزارش ہے ہمارے علم میں اضافہ کر دیں کہ سر کیا ایسا بھی ہوا ہے کورٹ آف سیشن نے 100% تقاضے پورے کیے، کنفیشن کیا، سزا کر دی، ججمنٹ میں اور کچھ تذکرہ نہیں ہے، 302B میں سزائے موت، ہائی کورٹ میں اس کی اپیل خارج ہوئی ہو اور سپریم کورٹ میں اس کی اپیل خارج ہوئی۔ جی سر۔ سر تھینک یو ویری مچ۔ جہاں تک میرے علم کے مطابق ہے، ایکسٹرا جوڈیشل کنفیشن کو جہاں پر پہلے میں بلکہ سر اس میں عرض کر دیتا ہوں کہ وین ایور accused had made confession before the court of session and he voluntarily says that yes he has committed the murder, ایون دین اس کے اندر جو ہے سر ایسا نہیں ہو سکتا کہ وداؤٹ ریکارڈنگ ایویڈنس جو ہے صرف اسی بات کے اوپر اس کو سزا موت دی گئی ہے۔ وین ایور دی accused made confession تو certainly he will explain many things. Suppose of a
person says, yes, I have committed this murder, but under the influence of grave and sudden provocation. If he has committed the murder under the grave and sudden provocation, so certainly his case will go into the mitigating circumstances. If a person says, yes, I have committed the crime, but I have committed the crime in my self-defense, and the burden lies on the shoulder of that accused who will make the confession. I'm talking about the confession who is being made before the court of session. If a person says, yes, I have committed the murder, it's a confession, but I have committed the confession in my self-defense, then he has to prove it. Okay, how much self-defense he could take at that time. If somebody is having a stick in his hand and I am having a pistol, and he has inflicted 2 sticks on my body and I shoot him, it means that I have exceeded my self-defense. 99 PPC और 100 PPC हमें ये राइट देती हैं कि it is a fundamental right of all the citizens of Pakistan to protect his life, to protect the life of his companion. The ladies have got the right to save, to kill the person for saving their modesty. If somebody enter in my home, चादर और चार दीवारी का वो जो तकद्दस है, उसके मुताबिक, so my opinion and my humble view is that if anybody makes the confession, the evidence will be recorded. It is not a single case in the whole country that the person has made confession. Even वो जो गवर्नर सलमान वाला गवर्नर वाला केस जो था जिसमें कादरी साहब ने वो कादरी ने वो जो किया था कसम किया था उसको, तो he also made confession but the evidence has been recorded. जहाँ तक सर ताल्लुक है इस चीज का कि is there any example that the person, that all the legal formalities, ingredients and the synapses of those relevant sections were completed and the district courts had passed the judgment that he should be sentenced to death, and that death sentence is confirmed by the High Court, and when he made appeal before the Supreme Court, and even that appeal was rejected. Honorable Judge Sahab is asking this question कि क्या ऐसा भी है? मेरे ख्याल के मुताबिक ऐसा एक केस भी नहीं है, मैंने नहीं पढ़ा। क्योंकि जो मैं आपसे पहले अर्ज कर रहा था कि जेब कुतरने के बाद मानने के लिए तैयार नहीं है, कोई चोरी करने के बाद वो मानने के लिए तैयार नहीं है, कोई बंदा कुछ भी ऐसा काम कर लेता तो मानने के लिए तैयार नहीं है, तो was there any particular reason at that time that he had made confession and he had knocked the door of the true relatives of the deceased and he was not rounded up and he had made confession? It is always considered a weakest type of evidence. So, if all the synapses and the ingredients have been completed and the person has gone for death sentence, but in my experiences, the person can go for the mitigating circumstances, but he has never been hanged himself. शायद कोई ऐसा केस हो जैसे भुट्टो साहब का एक केस है, जुल्फ़िकार अली भुट्टो साहब का, जिसके अंदर जो है वो उनको 109 के अंदर सजा मौत दे दी गई। कल भी मैं लॉर्ड एडिशनल सेशन जज इंतखाब आलम साहब की अदालत में था, तो 109 का था, इट वाज अ मर्डर केस। I didn't argue. I said, it's after a spell and to the extent of this, Ahmad Sanghi was an advocate. I said, I'm not going to argue on this bail, which is after arrest bail, and that the accused were on the interim bail. That is an extraordinary relief which always be extended to a peaceful citizen of Pakistan. Whenever you and me and we all of us, we apply bail, we always take this ground at the time of interim that if I'll be arrested
and accused, the complainant and the police have joined hands with each other if I'll be arrested. So my reputation is at stake. So we always take this ground. So when the person has been found guilty during the investigation, his bail has to be rejected. अब नई साइटेशन से ये लेकिन सर एक केस भी ऐसा नहीं है कि जहाँ पर ये तमाम साइनेप्सिस सारे पूरे किए गए हैं, वहाँ पर भी एक चीज़ का बेनिफिट जो है मिटिगेटिंग सर्कमस्टांसेस का इस तरह जाता है कि जी इट इज़ अ वीकेस्ट टाइप ऑफ एविडेंस। लेकिन इसके अंदर एक और चीज़ जो है वो बड़ी इंपॉर्टेंट है, वो ये है कि चेन टू चेन जो है ना, इट शुड नॉट बी ब्रोकन सर। यानी एक आदमी कहता है लॉस्टली मैंने जी फलां बंदे को फलां के साथ देखा, ये वज टक्कर या लास्ट सीन इसी को कहते हैं, लास्ट सीन या वज टक्कर इसी को कहते हैं। वो कहते हैं फलां के साथ देखा। इसी के साथ सर मैं अर्ज कर दूं कि अगर गुलाम रसूल को वो लास्टली मेरे साथ देखा गया है, लेकिन ही वॉज मर्डर्ड इन चौक बहादुरपुर, तो देखा रहीमा खान इधर मेरी अदालत में गया है या मैं समझे वकील नहीं हूं, तो मेरे साथ देखा गया, तो डिस्टेंस इज अबाउट 14 किलोमीटर ना, तो ये भी कोई वज टक्कर नहीं है। हाई कोर्ट और सुप्रीम कोर्ट है, ये वज टक्कर नहीं है। वज टक्कर वो है कि वेयर ही was murdered and the dead body was lying on the ground and he was lastly seen near to the place of occurrence. That is the last scene. वो last scene एक वो evidence, तो दूसरी आपकी extrajudicial confession, तीसरी आप छोड़ दें identification period अगर ना भी हो वो हो, और फिर उसके बाद जो है ना जी आपकी रिकवरी हो गई, और फिर पोस्टमार्टम जो है वो आपको चीख के ये बताए, सर पोस्टमार्टम चीख के बताए कि जी ये जो है ये पोस्टमार्टम ये बताया कि आप जो है ना कि जो उन्होंने कहा वो वाकई दुरुस्त था। पोस्टमार्टम ये बताया कि वो वाकई दुरुस्त था, क्योंकि the version of the witnesses has to be corroborated with the postmortem PMR. अभी मैं ताज़ा पोशा साहब की अदालत से निकला हूँ, तो मैंने डॉक्टर साहब को पहले सवाल किया, मैंने डॉक्टर साहब ये जो आपने एस्टिमेटेड जो टाइम है ये जो अक्रंस का या उसकी डेथ का वो ये है, एंड यू रिसीव द डेड बॉडी, विल you receive the dead body? She said yes, we received the dead body. She was ready. So she said yes, I received the dead body. Lately she said we received the dead body. I said okay. तो मैंने कहा जी intervening distance between the death and receiving the dead body is 17 hours. She said yes. मैंने कहा जो आपने दिया टाइम दिया between death and the postmortem, that is 36 hours, 34 hours. मैंने कहा जी वो that is within. तो मैं कहा जी within fluctuates 2 hours down and 2 hours up. It cannot go 20 hours down and the 20 hours up. मैंने कहा जी ठीक बात है। जैसा ने इंटरप्ट किया माता को लिखा हुआ, मैंने कहा सर मर्डर रेफरेंसेस करने पड़ते हैं, तो हमें पता है कि वहाँ पर किस तरह का क्या होता है, किस तरह से होता है, पोस्टमार्टम भी खोला जाता है, इसी तरीके से किया जाता है। तो सर माई हम्बल सबमिशन है कि कोई ऐसा नहीं है कि जहाँ पर हो कोई ऐसा कोई अगर कोई केस है तो वो बूटा साहब वाला केस नहीं हो सकता। थैंक यू सर। मेरा क्वेश्चन है कि जनाब वाला की एक्सपीरियंस से अदालत आते हुए सर एक्चुअली क्रिमिनल एरिया है, क्राइम तो हर जगह होता है, हम बतौर वकील कोर्ट में मौजूद होते हैं, एडमिशन हो रहा होता है या कन्फेशन हो रहा होता है, वो पार्टी विलिंग होती है, हमारा राइट है कि वो एडमिशन कर रहा हो या कन्फेशन कर रहा हो। जनाब कटा भी कन्फेशन नहीं सुन से मैं कन्फेशन को रखूँगा सामने, कन्फेशन करा रहा हो और पीछे से हमें बाई चांस ऑन द स्पॉट पता चल जाए कि ये कन्फेशन ड्यू टू इंड्यूसमेंट ऑफ थ्रेट एंड अदर समथिंग, कि उसका कि बच्चा पकड़ लिया है, उसको किसी और वजह से उसको प्रॉब्लम में रखा हुआ है, तो बीइंग एन एडवोकेट व्हाट आवर रिस्पांसिबिलिटी टू इंटरैक्ट ऑन द इशू? Well, there are a lot of responsibilities delegated to the different institutions. We are advocates, certainly our responsibility is very humble responsibility. We are not party. We are not party. I was just in the court, I was asking to the lady Dr. Sabha, you are not party, I am not party. These are our not personal cases.
when I asked to one my friend کہ یہ کوئی ایمبیگوٹی تھی تو but one thing is very clear that we have to be very very honest to our profession. اور یہی پروفیشن جو میں نے اپنے چھوٹے بھائیوں کو کہا کہ never waste your time in the war. We should be very honest. ہماری سر ڈیوٹی یہ نہیں ہے. We can inform to the court, we can inform to the police, but suo moto, we should not take a law in our hands. And we should always be very humble, very kind towards those witnesses whom being cross-examined by us. Sometimes لوگوں کا نقصان ہوئے ہوتے ہیں, ہم ان سے کراس کرتے ہیں, وہ گرم ہو جاتے ہیں, غصے میں آ جاتے ہیں, ان کا بھائی بڑا ہوتا ہے, کسی کا بیٹا بڑا ہوتا ہے. تو میں ہمیشہ اس کو جو ہے نا اس کے کندھے پہ ہاتھ رکھے دیتا ہوں. میں معذرت چاہنا تھی, تھوڑی دیر بعد کچھ کہتا ہوں, میری ڈیوٹی ہے یار, تیرا تو میں تیرا وکیل ہوں, آ جائے یا میرا تو وکیل ہے, میرا تو نہ لڑا ہوا. تو اگر آپ کو ایک ٹائم پہ پتہ چلتا ہے کہ جی یہ اس کے بیٹے کو اغوا کیا ہوا ہے اور وہ وہاں پر یہ ایسا سر انہی حالات کے یہ, کیونکہ جو دو گواہ ہیں وہ تو ان کے پاس اگر کوئی بندہ جائے گا وہ تو ایکسٹرا جوڈیشل کنفیشن نہیں ہوگا. یہ کنفیشن وہ ہے جو سیشن کورٹ کے اندر ہو رہا ہوگا یا ڈائریکٹ مجسٹریٹ صاحب کی عدالت میں ہو رہا ہوگا نا, کہ وہاں ہوا جی میں پوچھا جی میں وہ سر اگر باپ مرڈر کرتا ہے تو بیٹا جو ہے نا جی وہ بیٹا مرڈر کرتا ہے تو باپ ہمیشہ پھانسی لگنے کے لیے تیار ہو جاتا ہے. وہ یہ کہتا ہے جی میں تو بھابھی بیٹھا ہوں نہ بلا جو ہے نا جی, مطلب میں یہ کہتا ہوں آپ کو دعوت سے کہتا ہوں کہ اگر کوئی ایسا حالات ہو تو اگر کوئی ایسی بات ہو تو میں کہوں گا جی میں میرے اوپر ڈال دیں نا, میرے بیٹے کو کچھ نہیں ہونا چاہیے, میں تو چاہتا اپنے بیٹے زندگی اسے ہنڈا بدے ہوں. ٹھیک بات ہے, ہنڈے بدوں تو ساڑھے سے بات چھوڑو, مطلب ایسا ممکن نہیں ہے. اسی لیے میں نے بات کیا کہ جب بھی ہوگا کنفیشن ہوگا تو لکھا جائے گا, اس کا بھی جیسا کہ ہو جائے گا نا, بیان ہو جائے گا, تو پھر ایک پرچہ تو کروانا پھر ان کا فرض بنتا ہے. تو ایسا نارملی ہوتا بھی ہے, ایسا ہوتا ہے. کچھ بندے کئی اغوا ہوئے ہیں, ہمارے علم میں ہے کہ کہتے کسی کا ہے اٹھایا کسی نے ہوتا ہے, اب وہ دباؤ ہوتی ہے, بندہ بول بھی نہیں سکتا, کہہ بھی نہیں سکتا. سر کبھی سم ٹائم یہ ایشو آتا ہے کہ جو ہمارا جو کلائنٹ ہے جو ایڈمیشن یا کنفیشن کرنے جا رہا ہے کورٹ میں, اس کے اوپر کوئی سم تھنگ اس کی مینٹل کنڈیشن صحیح نہیں ہے, کیا ہم اس ٹائم کراس میڈیکل ایگزامینیشن کی ڈیمانڈ کی جا سکتی ہے؟ بالکل کی جا سکتی ہے. اگر کوئی بھی آدمی کنفیشن کرتا ہے تو مطلب اس کے کاؤنسلر جو ہے وہ کہہ سکتے ہیں کہ سر ہی از ناٹ ان رائٹ اسٹیٹ آف مائنڈ, تو آئی ایم گوئنگ ٹو سبمٹ مائی اپلیکیشن, یا ہی از ناٹ ان رائٹ اسٹیٹ آف مائنڈ, so his statement has not been recorded. اور پھر عدالت اس لیے دیکھیں نا 164 کا جب ٹائم دیا جاتا ہے کہ آپ اس کی مینٹل کیپیسٹی چیک کی جاتی ہے کہ آپ کو پتہ ہے آپ کی کون سی جگہ پر ہیں, کس اور کے دن میں عدالت میں, یا کہتا ہے کہ میں عدالت میں ہوں, پھر وہ سارا کچھ کیا جاتا ہے. اس وجہ سے وہ آپ کا رائٹ ہے, اکارڈنگ ٹو لا. اینی تھنگ ایلس؟ تھینک یو سر, تھینک یو سو مچ.